امان کي وڃي چوان ماني ڏي. امان هن ٽائيم تي ستي پئي آهي. 9 رات هن مان ڀنگ جو پيالو هڻي آيو آهيان. پيٽ ۾ ٿا ڪوئا ڊوڙن. امان اٿي. او امان. او امان اٿي مان کي ماني ماني ڏي. لاهوتي مري ويو بک تي امان. او امان. هي ڇا ٿيو؟ ويل ٿيو آئي مري وئي ڇا؟ او امان. امان مري وئي. امان مون سان ڳالهاء. امان وئي. امان مون کي ٻڌاء ته سهي امان هي ملڪيت ڪنهن جي نالي ڪري وئي؟ هي جيڪا گاڏيون هيون پنهنجون ۽ جيڪو ايڏو سارو بنگلو اهو ته مان کي ٻڌاء امان. امان چري ئي نٿي. امان اها جيڪي ملڪيت هئي لاهوتي ڏسندو هو تون ڪڏهن ايندي هجي لوٽي ۾ اهو لوٽو ڪاٿي رکي وئين؟ ظلم ڪري وئين بابا والي اسان. مان کي ته نشي کان ئي نه ڏيندي ۽ پيسا مان مري وئي آخري منڊي ته لاهيان پيا سون جي ڳارايان. ها هي ڇا ٿي ويو؟ ڇا آهي ري موالي؟ ها ڇا آهي؟ امان مان وري چيو ته ڪا امان وئي الله ڏي پياري ٿي وئي امان. مطلب ته ڇورا تون منهنجي مرڻ جي ڪڍان. امان مان چيو مري وئي الائي ڇا. منهنجي جان ڇٽي آ نه. بک لڳي امان مان چيو ماني ڏي تون چري ئي نه پئي مان چيو وئي الائي. مطلب ته من مان مري وڃان تهان اهو گهرو ٿا. ملڪيت ڪاڏي وئي فلاڻ ڪاڏي ويو ٽير ڪاڏي ويو ها. مان کي ڏيندي آهيان ڇڙو ويندي آهيان گڏهن جي ٽوپو ڏين يا ٻڪرين رڍن جو کير وڪڻي ڄوڻ نه نه پڻهين هتي وڏا پٺال ڪري مون کي ڏئي ويو هو نه اها توکي مان ڏيان ويهي ڪري تون نشا ويهي روز ڀوڪين. امان ڪئي ته مون سان وڏو ڊرامو فلم ڪئي مون ڇا جو ڊرامو ڪيم؟ مان چيو امان وئي. ڇورا مان ته ننڊ پئي هيم سڄي ڏينهن ٿڪيل ڪم ڪار ڪيان ٿي آخر گهڙي چٽڪي ته ننڊ جي ڪندس نه. صفا امان مان ته روئان پيو مان چيو منهنجي مٺڙي امان وئي مري وئي الا ڏک ٿئي پيو مان کي ڏاڍو. من تون منهنجي ڪڍ ٿي آ مري منهنجي ها نه. ها امان مان چيو بس مري وئي الاء ڇا ته پوء کاڌائين ڪو اهڙي شيء ڪا زهر واري ڪو زهر چڙهي ويو. هتي رکيو به وڃي پڻهين هتي بنگلا اڏي ڏئي ويو آ پورو وٽو گهر ۾ ناهي پاڙي وارن کان پني کاوان ٿي. بس هاڻي جيڪو ٿيو سو ٿيو مان کي ماني ڏي بک مري ويم ڀنگ جو جمن هڻي آ پيٽ ۾ اصل ڪوئا ٿا ڊوڙن. وڃي پهريون ڪمائي ٿا نه مهني ڏي بک مري ويو ڪمائي ڪو نه سڄو ڏينهن رولي. ضرورت آ ڪمائڻ جي امان نه ڪاٿي پڻي جا بٺ هلن ٿا ٽرڪيون هلن ٿيون شگر مل هليس ٿي. هي ڳئون هي مينهون هي ڪي اهي جو آهن ايڏيون ساريون. اڙي اهي هٿاريون ڏائڻ انهن ۾ اکيون نه وجهه اهي پرايون آهن انهن ۾ به تاڙ وڌئي ڇا. امان بس هاڻي مان کي ماني ڏي تاڙ الله خوش ڪري مان ته وڃ اٽو وٺي آ وڃ پئسا ڏي ته وٺي اچان پئسا رپيو ئي ناهي. ڪاڏو آڻيان پئسا ڏي ته وٺي اچي وڃ وڃ. هاڻي اهو ته ٻڌاء پچايو ڇا ٿي ويهه امان ويهه بک مري ويم مان. ڪجهه ڪونه پچايو آ ڪجهه ڪونه پچايو آ موالي. مري ويم مان بک تي خدا جو قسم امان هڪ ته صدمو ڏئي ڇڏي آ رهندو بس. وڏو سائين هتي ٿو ڀت ڪئين پيو ماء ٿيم ته. ماء وئي منهنجي جنت لڙهي وئي. وري مطلب ته مان مري وڃان. وٽ مان ٿي نڪر گهر مان ٻاهر وڃ گم ٿي. 10 روپيا ڏي کڻي ڪيڪو وٺي کان مان ته مان جائي نه آهي اسان ڪهڙو ڪمائي ڏنو اٿو اي روڄ پلو ڏسو خالي لڳا پيا آهن نڀاڳؤ سڄو ڏينهن رلو ٿا کٽان ڀنو ٿا. اي بوتلان کير جون به ڀري ويندو آهي حيدر اوڏي شاخن تي. ۽ پوء اهي توکي ڏي. ان ۾ پئسا ڪمائي نه ها پئسا پوء توکي ڏيندو آهي پاڻ کائيندو. پوء ان جي پئسن ۾ تاڙ وڌي ٿي ها ڏلو آهي وڏو. وڃان ٿو اوڏي. ها وڃ وڃ دڪان تي وڃان ٿو مان. وڃ هل. ادا توڏي مان اچان ٿو تون مان کي ڏي.